اي کمون مان خبر ٻڌي ماڻ ڦٽي نه کپائين ميڏا ڪه ها. وڏيرا آئون پنهنجو ماڻ سمجهي کڻي ويس هاڻ تنهنجون ڦٽيون جو مون پنهنجون ڦٽيون منهنجي مائي تي موئي وڏيرا صفا. اي بابا مائي مرئي ها ته ڪو ڏاهه گنا ڏيوان ميڏا ٻوڙي ڪي نه هٿ کتي نه وڃان. اي وڏيرا ڇا آهي هارين جو مٽ ئي پي ويو آهين. اي بابا ماڻ يڪا ڦٽي نه کپائي ٺڪا موڪ ڪري ميڏا نقصان ٿيا آهي. نقصان آئون ٿو ڀرائي ڏين هينئر توکي خبر آهي نئون پليٽ فارم هڪڙو آيو آهي. ڪهڙا ٻڌا. جيڪي ڪرڪيٽ يا فٽ بال جا مجنون آهن انهن جي لاء آئون هڪڙو نئون پليٽ فارم کڻي آيو آهيان جنهن جو نالو آهي ڪرڪس گيم ان ۾ توهان گيم کي ڪلڪ ڪري هائي فون پئسا ٻيا به هزارين انعام کٽي سگهو ٿا ۽ اهو ئي گيم توهان پنهنجي ڪنهن به پنجن دوستن ڏي شيئر ڪري پاڻ سان ملايو ٿا ته ان جو توهان کي هر مهيني منٿلي ڪمپني جي طرفان ملندو ۽ ان ۾ هڪڙو ٻيو به سهولت اٿو توهان جيز ڪيش، ايزي پئسا، بئنڪ جي ڪنهن به اڪائونٽ ۾ پنهنجا پئسا ٽرانسفر ڪري سگهو ٿا جنهن ۾ منهنجو پرمو ڪوڊ ٿرٽي ون آهي هينئر ئي بايو ۾ منهنجو لنڪ پيو اٿو ۽ هينئر جيڪا وڊيو ڇڏيون ٿا ان جي ڪمينٽن ۾ به لنڪ پيو اٿو هينئر ئي هينئر پنهنجي پاڻ کي ڊائونلوڊ ڪيو ۽ گهر ويٺي پئسا ڪمايو.